لاندھے تے مک ڳئی۔ اذان توں شروع ہوئی، سجدے تے مک ڳئی۔ کہیں دی جوانی توں شروع ہوئی، ضعیفی تے مک ڳئی۔ اکبر دیاں سہریاں توں شروع ہوئی، عالیہ دے برقعے تے مک ڳئی۔ عباس دی چپ توں شروع ہوئی، معصومہ دے دراں تے مک ڳئی۔ ہکو سطر میں پڑھنی ہے، ماں حسین دی راضی ہووی، دنیا دے کہیں دکھ اچ نہ روویں۔ ہکو سطر میں پڑھنی ہے۔ حارث نامی سپاہی ہے یزیدی فوج دا۔ اے آہدا ہے، ساݙی چار سپاہیاں دی حسین دے سر تے پہرے دی ڈیوٹی ہوندی ہئی۔ اے آہدا ہے، رات نوں میں ݙیہدا ہم قافلے دے قیدی سم ویندے ہئے۔ قیدی پتر حسین دا ٻچڑے نوں سینے تے سما کے سم ویندا۔ حارث آہدا ہے، میں ݙیہدا رہندا ہم، اللہ ڄاݨے ہک 4.5 سال دی معصومہ ہئی جیڑھی سمدی کیوں نہ ہئی۔ حارث آہدا ہے، ناہی سمدی، کہیں کہیں ویلے آسمان دے پاسے ویندی ہئی، وت میرے پاسے ویکھ کے آہدی ہئی، میرے اللہ، کدی اس نوں ہی نیندر آسی یا کوئی۔ حارث آہدا ہے، میں سوچیا ہے، میرے جاڳݨ اچ اس ٻچی دا نقصان کیڑھا ہے، میرے سمݨ اچ فائدہ کیڑھا ہے۔ آہدا ہے، میں کرسی دے بازو تے سر رکھیا ہے، اپݨی جاہ توں اٹھی ہے، اس جاہ تے آئی ہے جتھے بھرا مٹی تے ستا ہویا ہے۔ حارث آہدا ہے، بھرا نس جگایا، بھرا دیاں پیراں دیاں تلیاں چم کے آہدی پئی ہئی، دعا منگیں، میں بابے نوں ملݨ پئی ویندی۔ حارث آہدا ہے، معصومہ صندوق دے کول آ کے ٻاہندی پئی ہئی، مک ڳئی میری نوکری۔ معصومہ صندوق دے کول آ کے ٻاہندی پئی ہئی۔ حارث آہدا ہے، میں کرسی دے بازو توں سر چایا ہے۔ آہدا ہے، ٻاہندی ہوئی معصومہ اٹھی کے دوڑ پئی ہے۔ آہدا ہے، کتنا دوڑ سڳدی ہئی، میں تازہ پاݨی پیتا ہے، اللہ ڄاݨے کئیاں دیہاڑیاں دی بکھی تے تسی۔ آہدا ہے، مینوں کسے دا ݙر کوئی نہ ہئی، فوجاں دی ݙری ہوئی ہئی۔ آہدا ہے، زمین تے جھݨ پئی ہے، میرے پاسے ہتھ ودھا کے آہدی ہئی، مینوں مار نہیں، میں وت نہیں آندی۔ میں آکھیا، معصومہ، میں تیکوں مریندا نہیں، میکوں ݙسا صندوق کول کیوں آئی ہیں؟ آہدی ہے، جے ماریں نہیں تاں ݙسدی ہاں، جیڑھا صندوق اچ سر ہے، او میں رل موئی دا بابا ہے۔ میں 4 سال ایندے سینے دے بغیر ستی نہیں۔ میں کوشش کریندی ہاں، مینوں نیندر نہیں آندی۔ حارث آہدا ہے، معصومہ دیاں ڳلاں میرے دل تے چھری آر اثر کیتا ہے۔ میں آکھے، معصومہ، میں تیکوں بابا ملاواں؟ میرے پاسے حیرت نال ݙٹھس، آہدی ہے، جے ملاویں چا، میرے کول تے کجھ نہیں، میں تیرے حق اچ دعا کریساں۔ میں آکھے، معصومہ، میرے نال آ، میں تیکوں بابا ملینداں۔ آہدے میرے نال ٹری ہے، ہک قدم چیندی ہے، میرا چہرہ ݙیہدی ہے۔ آہدے جݙاں صندوق آیا ہے، میں صندوق دا تالا کھولیا ہے، میں سر چاوݨ دا ارادہ کیتا ہے۔ کمبدیاں ہویاں ہتھاں نال پئی آہدی ہئی، جے تالا کھل ڳیا ہے تے توں نہ چا۔ میں آکھے، میں کیوں نہ چاواں؟ آہدی ہئی، دھوانے دے چاوݨ دا ݙا نہیں آندا۔ میں آکھے، معصومہ، آپ چا لے۔ آہدے جھولی انج بݨائی ہے جیویں قاری قرآن کیتے بݨائے۔ جھک کے بابے دا سر چایس، منہ تے منہ رکھ کے آہدی ہئی، پردیسی، بھیݨیں سلام ݙیندیاں ہن۔ آہدا ہے، انج چپ کیتی اس، میں سمجھیا ہے مر ڳئی ہے۔ دیر دے بعد سر چایس، رو کے آہدی ہئی، بابا، تیرا قاتل در منگیا، میں آپ لاہ ݙیواں۔ بابا، نہ میں سڄے سم سڳدی ہاں، بابا، نہ میں کھٻے۔